غلام حيدر ۾ پي پي اڳواڻ رئيس هدايت الله چانگ ۽ سابقه chairman town committee Tando Ghulam Haider Mehboob Khan Chang وزيراعليٰ سنڌ جي معاون خصوصي سيد قاسم نويد قمر جي خاص هدايتن تي سيد قاسم نويد قمر طرفان union council Yousuf Khan Chang, union council Jamal Uddin Lashari ۾ برسات دوران رستا پاڻي هيٺ اچي ويا هيا. انهن ڳوٺ کي مشينون ڏئي رستا صاف ڪرايا پيا وڃن. ڳوٺ علي شير چانڊيو، ڳوٺ مليرا، ڳوٺ مليرا ڪولهي، ڳوٺ ڪريم بخش چانڊيو ۽ ٻيا ڪيترائي ڳوٺ شامل آهن جن ۾ ڪم هلندڙ آهي. وزيراعليٰ سنڌ جي معاون خصوصي سيد قاسم نويد قمر طرفان يونين ڪائونسل يوسف خان چانگ جي ڳوٺ مهريو خان لغاري ميڊيڪل ڪئمپ لڳائي وئي. ڳوٺ محمد بخش لغاري يونين ڪائونسل يوسف خان چانگ انهي موقعي تي پي پي اڳواڻ رئيس هدايت الله چانگ جو چوڻ هو ته وزيراعليٰ سنڌ جي معاون خصوصي سيد قاسم نويد قمر جي هدايت تي هلندڙ ڪم جو جائزو ورتو آهي، پوري تعلقي ۾ وزٽ ڪيو پيو وڃي، اسان کي سڀني جو خيال رکڻو آهي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.